السلام عليكم أعزائي الطلبة. اليوم إن شاء الله حنحل لكم تمرين رقم 2 تاع les circuits électriques triphasés TD2. Alors, une source triphasée de 120 volts par phase a une impédance interne de 0,2 plus J 0,5 ohm. La source est branchée en étoile. La charge en triangle est branchée à travers une ligne d'impédance 0,3 plus J 0,9 ohm. L'impédance de la charge est 118,5 plus J 85,8 ohm. Premièrement, construire l'équivalent monophasé. Deuxièmement, calculer les courants de ligne IA, IB, IC. Troisièmement, calculer la tension aux bornes de la charge. Quatrièmement, calculer les courants de charge. Cinquièmement, calculer les tensions de ligne aux bornes de la source. نبداو نحلو. اولا مدونا لي دوني. وشنو هما لي دوني؟ عطاونا V ايكال 120 فولت بار فاز. الاولى دائما حنا نقترحوا 0 درجه entre phase et neutre. عطاونا لي زامبيدونس، عطاونا لامبيدونس انترن حنا نقولوها زد اي 0,2 بلس جي 0,5 نحوسوا لا فورم بولير تاعها. عندنا لامبيدونس دو لين عطاوها لنا 0,3 بلس جي 0,9 نحوسوا لا فورم بولير. وعندنا لامبيدونس تاعنا تاع اون تريانجل 118,5 بلس جي 85,8 نحوسوا لا فورم بولير ديالها. الوغ اول حاجه حنا نرسمو هايليك لا سورس اون ايتوال. هايليك وشنو عندها اون امبيدونس انترن. دونك هاد لامبيدونس انترن تكون في لا سورس هنا داخل لا سورس هنايا ونسموها زد اي سي لامبيدونس انترن دونك اون ايتوال. هايليك ومن بعد يقطع ويروح لا شارج الي اون تريانجل تاعنا. عندنا اون امبيدونس زد سي اون تريانجل، عندها زد دو لا شارج عبرنا لها بسي باش يجي من لهنا. دونك عندي اون لين في هذه الحاله غير مهمله. لا لين تاعنا عندنا اون امبيدونس دو لين سميناها زد ال. دوكا حنا حنديرو اون ترانسفورماسيون اللي هي هذا اون تريانجل نحولوه نردوه اون ايتوال. دونك هاد لا شارج هاديه نديرو لها تحويل. دونك التحويل زد تريانجل يساوي 3 خطرات زد دو ليتوال. دونك زد تريانجل ايغال 3 fois زد ايتوال. دونك زد ايتوال ايغال 1 tiers دو زد تريانجل. دونك زد ايتوال عندنا نحوسو شكون هي زد تريانجل، هي هايليك هادي 146,3 l'argument 36. عندنا هادي نقسموها على 3 ما ناخذوش هادي الجبريك. دونك حنا باش نقسمو نحب نسحقو بولير. دونك نستعمل هادي قسمناها عطاتني 48,7. انا قربتها ل 49 تقريبا 49 لان 7 تقريبا او قريب ل 49 الزاويه 36 درجه وحوست عليها بلا فورم الجبريك. دونك توجور عندنا لي دو فورم باش كي نسحقوهم نصيبوهم مباشره. صح رانا درنا التحويلات. دونك هايليك زد سي ايتوال، هايليك زد سي ايتوال هذه هي اللي كالكوليتها. دونك تحولنا انتقلنا من لا فورم تريانجل الى لا فورم ايتوال. هكذا درنا ليكيفالونس. دوكا قالوا لنا السؤال الاول قال كونستروير ليكيفالون مونوفازي. دونك حنا نعتبروا كي لي هذه هاوليك هذه في 1 تخرج عندني زد انترن منا زد ال جي لهنا. هايليك هذا كي لي ان سيركوي مونوفازي. هايليك نرسموه عندي هذه هكذا ونجيبوها. دونك حنايا نروحو نديرو on va construire هذاك اللي سميناه l'équivalent monophasé. هنايا هاوليك فوالا هايليك V1 هايليك زد انترن ديالها هادي. دونك هنا في دو سورتي، هنا لا سورتي. دونك هنا تاع لا سورس، هاي لا سورس ماشي هنا. علاش؟ لا سورس ديالي فيها اون امبيدونس انترن. دونك هنا في دو سورس صح. ومن بعد عندي زد دو لا ليني ومن بعد عندي دو لا شارج اون ايتوال صح. دونك V1 واش يساوي؟ V1 هاوليك سيركوي مونوفازي واش يساوي مجموع تاع لي زد في اي ا.
قانون اوم. هاو اي ا يخرج لنا يمر على هادية يمر على هادي يمر على هادي ويعاود يولي لهنا. اذا في 1 يساوي زد توتال في اي ا. دوك زد توتال وشن هي؟ هادي زايد هادي زايد هادي على خاطرهم اون سيغي، دونك المجموع تاعهم. وباش نستعملوا المجموع دوك نستعملوا الكتابه هذه تكون فورم الجبريك. نحكم هذه الكتابه نحطها فورم الجبريك، هذه فورم الجبريك، هذه نحطها ان فورم الجبريك باش تجيني سهله، ما نحطش لا فورم بولير. دائما عندي اختيارات. دونك لو ريال نجمعوا نديروا لي زاديسيون دي ريال نحطوهم هنا، المجموع تاع الحقيقي. نديروا لي زاديسيون دي زيماجينير ونحطوهم هنايا تاع التخيلي، نحطوهم هنا بالجي ونحطوهم هنا. دائما نحوسوا عليهم بلا فورم بولير. دونك هاي لا فورم الجبري دو زد توتال، وهاي ليك عندنا لا فورم بولير. دوكا نحوسوا لي كورون. خلاص انا درنا هدايا، درنا on a construit l'équivalent monophasé. Donc calculer les courants de ligne IA, IB, IC. Donc خلاص نحوسوا IA لا لوا دوم. V1 يساوي Z توتال فوا I1. donc I1 وش يساوي V1 على Z توتال. هاي ليك V1 على Z توتال. donc V1 120 الزاوية صفر، Z توتال نستعملوا لا فورم بولير رانا في القسمة. إذا هذا تقسيم هذا 2.4، 37 تطلع للفوق تولي صفر ناقص 37 تعطيني ناقص 37. اي بي عندي في 2 120 درجة هي نفسها باسكو كيف برك الزوايا اللي تختلف. 120 الزاوية 120 درجة، زد توتال تعطيني 2.4، 120 ناقص 37 تعطيني 83 درجة. في 3 يا اما نقولوا 120 ناقص 120 هنا درجه، ولا نقولوا 240 كما حبينا. يا اما نقولوا ناقص 120 درجه او نقولوا 240 درجه على زد توتال. هاي ليك هذه تقسيم هذه تعطيني 2.4، هذه ولا طلعناها الفوق تولي لي بالناقص. يا اما نقولوا ناقص 157 باسكو هذه ناقص 120 ناقص 37 تعطيني ناقص 157، او نقولوا 240 باسكو ناقص 120 هو 240، 240 ناقص 37 تعطيني 203 درجه. ومنه رانا كالكولينا اي ا اي بي و اي سي. السؤال الثالث قال لك كالكولي لا طونسيون او بورن دو لا شارج. وين راهي لا شارج؟ هاي لك لا طونسيون او بورن دو لا شارج، ماشي هنا وماشي هنا. هذه لا طونسيون توتال، هذه لا طونسيون دو لا سورس هنا، راهي هنا او بورن دو لا. هاي لك لا طونسيون او بورن دو لا شارج هنا. دونك هذه لا شارج يمر عليها لو كورون اي ا. هذا ما كان لو كورون اي ا حسبناه، عندي هذه خلاص مباشرة. إذن لا طونسيون أو بورن دو لا شارج نحسبو بالإفيكاس في دو لا شارج إفيكاس، نحسبو زد إفيكاس هذه هي 49، وعندي لو كورون دو لا شارج اللي مر عليها هو إي أ. إذن 2.4 وتعطيني 117.6 فولت. دوكا لي كورون دو لا شارج، les courants de la charge. علاش قلنا les courants de la charge؟ حنايا هذا اي ا، لاحظوا هذا اي ا يمر في لا لين، دونك في ليتوال لو كورون دو لا شارج هو نفسه. دونك حنايا باش دونك عندنا لو كورون هنايا يمر لهنا، بصح في لي شارج راني عندي تريونغل. دوكا انا واش ندير؟ نعلم ان باش نروحوا كي يكون عندي اون شارج اون تريونغل، فوالا باش يكون عندي في لا شارج اون تريونغل لو كورون اللي يمر لي في هذيك لا شارج هو اي ا على جذر 3. لماذا؟ على خاطرش رانا في السيستم كومبلكس، هذه وحده. وثانيا رانا تريونغل، لا شارج الابتدائيه تاعي هي تريونغل، دونك نقسموه على جذر 3 بصح، ونزيدوا الزاويه هذه ناقص 30 درجه، دائما ناقص 30 درجه. اذا لو كورون تاعي هو 2.4 اللي صبناه هو 2.4 مثلا اي ا. وشنو هو اي ا؟ هو 2.4 الزاويه ناقص 37. اذا 2.4 الزاويه ناقص 37 على جذر 3، على خاطرش جي كي يكون في تريونغل لو كورون دو لين ماشي هو لو كورون دو شارج. اذا ناقص 37 ناقص 30 درجه
دونك هذه تقسيم 3 تعطيني 1.38 ناقص 37 ناقص 30 تعطيني 67 درجة. اي بي دونك نحكمو اي بي جي بي سي، هذه جي ا بي، هذه جي بي سي هي يمر عليها اي بي. دونك هكذا فوالا لي كورون دو شارج. نكبرو هذه باش نشوف او فوالا باش نورو ليه. الوغ هاو لو كورون calculite IA, calculite IB ou calculite IC. Donc, JAB يمر عليها le courant IA. ومن بعد عندي JBC هاد لا شارج هادي اللي اسمها JBC إذا IB. و JCA يمر عليها IC. هذه هي باش نحوسوا لي جي هادو JAB JBC JCA. هنا نستعملوا فقط نقسموا على جذر 3. لماذا؟ لأن رانا في السيستم إكيليبري. دونك نجو لهنا فوالا. دونك JAB IA على جذر 3 JBC IB على جذر 3 JCA IC على جذر 3. إذا إي أ 2.4 الزاوية ناقص 37 نزيدو نقصو لها 30 درجة. إي بي 2.4 الزاوية 83 هاوليك هنا نقصو لها 30 درجة. و إي سي هي 2.4 الزاوية 203 نقصو لها 30 درجة. إذا تعطيني القسمة نفسها. إذا 1.38 ناقص 37 ناقص 30 ناقص 67 83 ناقص 30 53 درجة. 203 ناقص 30 173 درجة. هنا كالكولينا لي كورون دو شارج. دوكا كالكولي لي تونسيون دو لين au bornes de la source. Alors les tensions de ligne, voilà. Alors les tensions de ligne aux bornes de la source. Là, les tensions aux bornes de la source. لاحظوا بلي لا سورس تاعي alors شكون هما؟ alors عندي هنا واش عندي زد اس، عندي زد ال وعندي فقط هذه لا هذه ما تدخلش هنا فقط. هنا لا هاد لا شوت دو طونسيون ما نحسبهاش. عندي هاد لا شوت دو طونسيون زائد هاد لا شوت دو طونسيون. دونك عندي زد اس دونك عندي زد ال زائد زد سي ايتوال. زد اي ما تدخلش باسكو راهي مع لا سورس. دونك هنا ما نحسبهاش راهي هنا. دونك هادو هما اللي نحسبهم. اذا زد اس اذا زد ال زائد زد سي ايتوال. زد ال لا لين عندي زد دو لا شارج اون ايتوال هاي ليك عندي. اذا صبناها وبعد نحسبوها بلا فورم بولير هاي ليك بلا فورم بولير. دونك في 1 دونك نحسبوا الاخرين في 1 اس في 2 اس في 3 دو لا سورس. alors عندي هنا زد اس في اي ا le courant IA parce que هذا يمر عليها bien sûr le courant IA. alors V و ZS fois IA. donc ZS Z de la sortie fois IA. alors عندي Z de la sortie هاوليك نحطو هنا voilà في IA نحكم le courant IA هاوليك le courant IA تعطيني هذه في هذه تعطيني 1.19.45 والزوايا صفر ناقص 0.36 درجة قريب 0 درجة. يعني بالتقريب لو كان نبداو نقربوها تقريبا قريب 0 درجة. يعني غير شوية برك نزيدو نشوفو في 2 اس نفس الشيء زد اس في اي بي. اي بي هاوليك 2.4 الزاوية 83 درجة نصيبو 119.45 نفسها بيان سور هذه نفسها الزوايا 119.64 يعني تقريبا 220 درجة. هنايا نفس الشيء على زد اس توجور 49.77 في 2.4 الزاوية 203. إذا نفسها هنا تقريبا 240 درجة. وشنو الفكرة هنا بلي في اس ماشي هذه ما نحسبوهاش منا وانما نحسبوها منا. علاش هاد التمرين لو حب يقول لكم بلي كي تكون عندي
une source de tension عندها une Z interne دونك هنا هذه ما نخرجوهاش لهنا هذه وحدها وهذه وحدها دونك دو سورتي اي هنا تكون ماشي هنا لا سورتي باسكو لا سورس ديالي عندها اون امبيدونس انترن. هذا التمرين الفكره ديالو دائما حنا عندنا لي زامبيدونس انترن مهملين ودائما في بعض الاحيان نقول لكم بلي لا لين دائما لامبيدونس مهمله نروحوا مباشره منا ننتقلوا مباشره نحسبوا واش كاين هنايا نحسبوا لي كورون ولا واش نحسبوا باغ اكزومبل في تاع هذه هنا في هذا التمرين يعني وسع شويه واش دار لا سورس عطى لها اون امبيدونس انترن ولا لين عطى لها ثاني اون امبيدونس يعني ما كانتش مهمله. انتهى التمرين والى الملتقى.